سلام كبرات تخاتلتي سينما سمرة كميت صنعكم مچم اب كل شنخاتكم مچت كتلو ناي وترو تمنيتنايو بخلو نغربلكم زلنا مدباتنا حقوسات كتكونو اناتمننا كم توترو نعاخم مزناين حبريتا نمتحلافن انتصعرو حجيون نعاخم يبك عزبلنايو حدي زعبا حيزنا دبا خيلناكم علنا قدم مجمارنا جن حدراخم لايك شير سبسكرايب بمقبار كتتبابعونان حدشو كبتصحكم دما ناي مزاخر قاچل شركة بلون اناتلابنا سنكنا موراليامو متبعخم اي فلينا نبل نحجي دما تاريخ هيوت حد خابتم كميدات حيزو بزوح تاريخ السرحة قديم تقرلاين سنة بباون أركان مكيل امهاتيون جنده زدس استحستوينا حيزنا لكم متينا زلنا كسافت عمى بتصمونا كتكتاتولنا ان عدمكو نابت مدب يسكركم سناي مكتتال حد خابتم كاب سبعتات كساب حجي بزبركتم فريات تذكار طبب زسرحه جغنايوم نسو عسران حدن كفل زمن كاب زبرقو دنقي سنت ببنياتات حدن بلوصنيوم اب مدرخم بحيلو همي تعذبت السلب بات ترنع دمصو انا قطمه انا واسبه انا قدره انا امقره مدرخ كمرح باتا زفترلكا مسغزيون طبابو بمعباي كم تواساين دايركتورن كم صحين غو قداديلو زوصه وترو في الشخطه زيفليو حقوسيوم باتي سميعتكا قسقيسو شوهاتكا زخفت وحل دمصون سحل غورر انغيرو ابلبي كل ايرتراوي كاتون غزي ايوسدولون اتوم كاب غزي سورا جميرو كساب حجي زفريوم طبواو فرياتو اب تاريخ قرلن مختن حزب ايرترا زياس زخري حيزوم كم قرسي يقصللوم رئي مسابلكايو افكا ايخدنيم اطمامتو ازراربو اقاومو كوتا حفشاوي منقسقاساتو نتي امدرخا درامان فيلمتاتن زلابسو غصباري سلاززخاخر ابزي زفكرو مويا سنطبب نا4 عامتات نتيفوم عقوز ورسن بحالي كوخوب كواخبت هاجرنا بحر سنت ببنيا ميكيل امهاتيون كشبراخي جندم مكيل مهاتيون جنده ابسمرا كامبو بوليسيو توليدوم اب اندهالقا تمرت جمره بدحريو ابي تاغمنن مالت نايلومي بيتمرت ادوليس كمهار عچاس لزبصحو كاب قداماي كساب 50 كفلي تمهره بدحريو جنرال تفتينو تاشعي كفلي اب لول مكونن وي نايلومي اسمر حفشاوي تمهره اب لول مكونن 4 عامات دحر ممهاركا نابي يونيفرسيتي زتونت بكوا انت نبرو مسممصا غزا درغي رغات سلازهادمه جنده كم كلهم بصتو ناميدا كوص تگدده انت خونه مسبصتو بعدمه ازيوم ناشتو بمنبارم كاب درفو بزح غزي تملصوم بدحريو مسبصتو تمايايطم مسكفلي هندسا ركب بمقبار نورح زخون تمرت قسموم بدحريو ابندا كوكا سرح جمرو ناشتو بمنبارم كا اتوم نايت فابريكا شقالو ايطرطروومن بدحريو بعل جنده افت فابريكا كم سبدحان بمتاو نت فابريكا زنبيل مولو TMT اتيوم ابارعو اتقندي نتي TMT تسكيمو نافت فابريكا زتوخا جندين يروم نتي سرحيت بعوت زازيمومكا ناب كفل هندسا تتصمبيروم بشحن 976 ناميدا وصوم بدحرزي جنده قبو وتادراو تعليم دحر موسادو ناب انداشو مونته تمدبه بدحري بوقاتو خا تغليط ان مقيارن مستقبره ناب اندا 30 حدن تغيره جنده اب ميدا تخيلو ناب سنة طبب اياتون بوليتيكاوي تمرتي اممهاريو تتصميدو زسرح نيروم تجاراقي سلازنبره خا نزي زستوعلو مقادلتو اب اندا 30 حدن كفل بالي مستمسرته
ጀንደ ዝርከቦም ደቀ ኣስመራ ተኣኻኺቦም ባህሊ ኣቆሙም ፈለማ ድማ ብዛዕባ መግዛእቲ ጣልያን ዝነበረ ታሪኽ እተዘንቱ ድራማ ብምስራሕ ጀመሩ ብፍላይ ብቕዓት ጀንደ ኣብታ ድራማ ጎሊሑ ስለ ዝተረኣየ ጽቡቕ ተቐባልነት ረኸበ ብድሕሪ እዚኣ ዝቐጸለ ድራማ ከም ዓሻ ተጋዳላይ ኮይኑ ተዋስአ ሽም ክመርጹሉ ኸዓ ኩሎም ነናቶም ኣውፅኡም ጀልጋድ ጃዕባብ እናበሉ ክመርጹ ኸለዉ ጓልጣህር እትበሃል ብፀይቶም ጀንደ ንበሎ በለት ኣብቲ ፈለማ ትርጉሙ ዘይፈልጥዎ ሳጓ ኸዓ ኣውፅሉም ጀንደ ብወገኑ ነታ ሳጓ ኣይፈተዋን እንተኾነ ዝገብሮ ስለ ዘይነበሮ ተቐበላ ትርጉም ስሙ ሓደ እዋን ንሓደ ሰብኣይ ናብ ደብረ ሲና ተማልእዎ እናተባህሉ ድማ እቲ ሰብኣይ ትርጉም ሳጉኡ ነገሮ ትርጉማ ኸዓ ኣረጊት ማእስ ማለት እዩ ጀንደ ነታ ሳጓ መሊሱ ጸላኣ እንተኾነ ናይ ሜዳ ባህሪ ከምኡ ስለ ዝነበረ ምርጫ ኣይነበሮን ተቐበላ ክሳብ ሕጂ ኸዓ ልዕሊ ስሙ ገኒና ትርከባላ ጀንደ ኣብ ሜዳ ምስ ብቐጻሊ ዝደለቦ ልምምድን ተመክሮን ኣተኣሳሲሩ ሓያል መራሕ መድረኽ ክኸውን በቕዐ ብፍላይ ከዓ ምስተን ዓበይቲ ጉጅለታት ዋርሳን ሓዮትን ደኺመ ከይበለ ምስ ክልቲአን ብዘይ ዕረፍቲ ሰሪሕ እዩ መራሒ መደብ ክትከውን ቀሊል ዘይኮነ ስራሕን ጻዕርን ይዝሓትት በዚ ድማ ጀንደ ዕረፍቲ ተሓሪሙ ኩሎም ኣዕሪፎም እንከለዉ ንሱ ዛንታ ወይ ዋዛታት ክምርር ዳምዳም ይብል ምንባር እዩ ዘዘንቱም እታ ጉጅለ ባህል ኸዓ ናይ ጀንደ እናተባህለት ክትጽዋዕ ጀመረት ምስ በዓል ወዲ ትኹል ታንኪ ወይኒ ተወልደን ካልኦትን ኮይኑ ኸዓ ብዙሕ ስነ-ጥበባዊ ስራሓት ኣፍርዩም ኣብታ ህብብቲ ሰብራዊ ደርፊ ለሚን ለሚነይ ከዓ ቅድሚ ወዲ ትኹልን መዓሾ ሓለፋን መእተዊ ግጥሚ ኣንቢቡ ይርከብ ንምዝኽኻር ከዓ እቲ ግጥሚ ነዚ ይመስል ዝኾነ መግዛእቲ ብዝኾነ ቋንቋ ኣብ ዝኾነ ሜዳ ኣብ ዝኾነ ጣቋ ይምጻእ ብምክሑ የትክል ኣፍትሑ ኣነ ኣለኒ ምዕራፍ ታሪኽ ኣለዎ ጓሓፍ ጀንደ ካብ ዝቐጺሉ ድሕሪ ናጽነት ከዓ ምስ በዓል ቤቲ ቢቶን ካልኦትን ሓያሎ ናይ መድረኽ ድራማታትን ፊልምታትን ክሰርሕ ከኣለ ብፍላይ ከዓ ኣብ ፈርመለይ ዝረኣዮ ናይ ምውሳእ ብቕዓት ካብ ብዙሓት ኣፍከርቲ ጥበብ ብዙሕ ናእዳን ወደሳን ረኺቡ እዩ ጀንደ ነቲ ናይ ጥበብ ሞይኡ ንምዕባይ ክሳብ ናብ ሆሊውድ ብምኻድ ናይ 5 ኣዋርሕ ዝተፈላለዩ ስልጠናታትን ትምህርትን ቀሲሙ እዩ ድራማታይዝ ኦፍ ኢንፎርሜሽን ዝብል ትምህርቲ ኸዓ ተማሂሩ ናብ ሃገሩ ተመልሰ ጀንደ ነቲ ዝተምሃሮ ኣብ ግብሪ ንምውዓል ድማ ብፍላይ ኣብ ኣልያ ኣበርቲዑ ክሰርሕ ጀመረ ካብ ሓሙስ ናብ ሓሙስ እትብል ብፋኒኤል ሰሎሙን እተደርሰት ፊልም ከዓ ኣለያ እንተኾነ እታ ፊልም ብዘይ መሸጣ ብዘይ ፍለጥ መኽኒት ሞሊቓቶም ተዘርግሐት መኽሰባ ከይመለሰት ከዓ ኣብ ክሳራ ኣእተወቶም እንተኾነ ፍቕሪ ጥበብ ዘለዎም ከም በዓል ጀንደ ብኽሳራ ከይተንበርከኹ ስርሖም እዮም ቀጺሎም ብርክት ዝበላ ፊልምታት ከዓ ዳይሬክት ገበረ ከም በዓል ኣብ ዝቐረበ እዋን ኣብ ኤሪቲቪ ትመሓላለፍ ዝነበረት ዋርሳይ ኣብ ስረት እትብል ተኸታተልቲ ፊልምታት ከዓ ሰሪሑ ንህዝቢ ኣቕሪቡ እዩ ጀንደ ከም ኣላይ መድረኽ ደራስን ዳይሬክተርን ጥራይ ዘይኮነ ሓደስቲ ሓሳባት ምፍጣር ስራሕ ምውዳብን ብኹሉ ዓቕምኻ ክሳብ መወዳእታ ነኺስካ መሓዝን ዝኣመሰሉ ተረርቲ ባህርያት ዘለዎ ዕቱብ ሞያዊ እዩ ዳላን ጭርቃንን ዝፈቱ ቀልጢፉ ዝሕወስ ምስ ኩሉ ዓይነት ሰብ ክወሃድ ዝኽእል ዓይነት ሰብ እውን እዩ ጀንደ ምስ ብፀይቱ ተጋዳሊታ ኽበረት ሓዳር ብምምስራት መሪሕ ጀንበር ሚካልን ኣፍራሕን ዝተባህሉ 4 ውሉዳት ወሊዱ ኣብ ባሓጎ ክኸውን በቂዑ እዩ ባህር ስነ ጥበበኛ ጀንደ ኣብዚ እዋን እዚ ከምቲ ኩልና
ኣብ ማሕበራዊ መራኸቢታት ንዕዘቦ ዘለና ብሰንኪ ንስለና ጽነት ንስለ ሃገር ክብል ዝተሸለሞ እስኩጀታት ሎሚ ምስ ናይ ቆርበት ሕማም ሽኮርን ናይ ምርኣይን ምስማዕን ጸገም ተወሲኽዎ ኣብ ሕማቕ ኩነታት ኣሎሞ ኩልና ኢደ ኢድካ ኢልና ከም ናይ ወዲ ትኹልን ነፍሲ ሄሮዮናስን ደኺመ ከይበልና እጃምና ነበርክት ብተወሳኺ ከምቲ ዝተገልጸ መሓሪ ወዱ እውን ናይ ጥዕና ጸገም ገይሩ ስለ ዘሎ ሕጂ እውን እቲ ሰናይ ግብሪ ኣባናይ እሞ ሞራልን ተስፋን ክንከውን ወዓል ሕደር ዘየድልዮ ለበዋዩ ነዞም ኩሎም ኣብ ሰናይ ግብሪ ዝወዓሉ ሓቦኛታት ቃሎም ዘይዓጽፉ ጀጋኑ ዘውጽዎ ይመላኣሎም ባህር ስነ-ጥበባዊ ሚካኤል ማሃጽዮን ጀንደ ኸኣ ሓዊው ብምሉእ ጥዕና ከም ቀደሙ በቲ መረዋሕ ድምፁ ንህዝቢ ክቕልብ ሰናይ ሙንየትናዩ ምሕረት የውርደልካ ጀንደ ጅግናም ዝኸበርኩም ተኸታተልትና ሎም ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹም ወይ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም ጸጽብቑ ንምነየልኩም